گیلانی صاحب، جو نہ کاراں بنگلے، نہ کوئی پلازے، نہ کارخانے خرید کیتن۔ تساں تاں اپݨے ہی ویچ کھادن، اساں بیگانے خرید کیتن۔ تہاݙے کولوں ہا زر زیادہ، اساں تاں عصمت خلوص خرچے۔ تساں زمیناں خرید کیتن، اساں زمانے خرید کیتن۔ زر دی سوئی نال سچ دی ڄبھ کوں کݙاہیں وی سیواں تاں مر نہ پوواں۔ زر دی سوئی نال سچ دی ڄبھ کوں کݙاہیں وی سیواں تاں مر نہ پوواں۔ خدا نہ کرے اے حال تھیوے، ایں حال تھیواں تاں مر نہ پوواں۔ ہے پیٹ تلے تے پٹکا اتے، اے پیٹ پٹکے توں اتے کائنی۔ ہے پیٹ تلے تے پٹکا اتے، اے پیٹ پٹکے توں اتے کائنی۔ اے پٹکا ویچاں تے پیٹ پالاں، جے ایویں جیواں تاں مر نہ پوواں۔ چنگ چنڳائی دی چنڳیر تھیندی ہے۔ خیر منگو تاں خیر تھیندی ہے۔ رات کالی کوں بھوڳݨا پوندے، یار بعد اچ سویر تھیندی ہے۔ رات کالی کوں بھوڳݨا پوندے، یار بعد اچ سویر تھیندی ہے۔ غم ونڈاوݨ دے نال گھٹ ویندن، خوشی ونڈو تاں ڈھیر تھیندی ہے۔ غم ونڈاوݨ دے نال گھٹ ویندن، خوشی ونڈو تاں ڈھیر تھیندی ہے۔ وڳدیں دولیں دے وچ وی آ ڳئی ہے، مونجھ مر ڳئی دلیر تھیندی ہے۔ وڳدیں دولیں دے وچ وی آ ڳئی ہے، مونجھ مر ڳئی دلیر تھیندی ہے۔ اپݨے طوطے تے دید رکھی کر، تیݙے گھر وچ وی ٻیر تھیندی ہے۔ اپݨے طوطے تے دید رکھی کر، تیݙے گھر وچ وی ٻیر تھیندی ہے۔ ہݨ اے عصمت ہا، ہݨ اے میت ہے، ناں بدلدیاں کوئی دیر تھیندی ہے۔ چنگ چنڳائی دی چنڳیر تھیندی ہے۔